سڳدا ہے۔ رب کعبہ دی قسم، ہک نہیں کئی واقعات ݙٹھیم۔ آکھو بھیݨ تڑپ ویندی ہے، اکھاں توں آنسو ہوندن، دھاڑاں مریندی ہے۔ خاندان دے لوگ کٹھے تھیندن، پچھݨا کریندن، رووݨ دی وجہ کیا ہے؟ بھیݨ تڑپ کے آہدی ہے، میݙے شالا بھرا دی خیر ہووے، شالا میݙے ویر کوں کوئی ݙکھ نہ پہنچے، شالا میݙے بھرا کوں کوئی تکلیف نہ تھیوے۔ میکوں پتہ لڳے میݙا بھرا ہاسپٹل اچ داخل ہے، بیمار ہے، لاچار ہے۔ آکھو پلو چا کے دھوچݨ ہنجواں دے وچ پسا کے رو کے آہدی ہے، ربا جے زمین نسی ݙتی تاں وی راضی ہاں، جے ہݨ توڑی ایتھے کیتے نہیں لنگھایا تاں وی میں راضی ہاں۔ میݙا ربا جے میݙا ویر میݙے گھر نہ آندا، اپݨے بھڑینجے کوں بھڑینجا مقرر نہ کریندا، چلو کوئی ڳالھ کائنی، ربا میں راضی ہاں، اڄ نہ تاں کل میݙا ویر آ کھڑسی، شالا میݙے ویر دی خیر ہووے۔ یارو، اڄ دی بھیݨ 1500 سال گزرݨ توں بعد آکھو بھیݨ تے بھرا دا اتنا پیار ہے۔ اندازہ فرماؤ، جنہاں دا گھرانہ اہل بیت ہووے، جنہاں دے اندر خون محمد ہووے، حسین دی پاک بھیݨ دا کتنا پیار ہوسی تے میݙے مولا حسین دا کتنا پیار۔ ݙٹ کے بول ذرا، واہ حسین، واہ حسین۔ ٹھرے تاں اچی آواز نال بول ذرا۔ امام الانبیاء دے پاک غلامو، توجہ فرماوݨی ہے، ٹائم کوئی نی، ہک جھلک پیا عرض کرینداں۔ جیں ویلے میݙے مولا حسین اپݨی پاک بھیݨ دے خیمے دے اندر آئے، ہݨ پتہ ہے سب کجھ امام پاک اللہ دے ناں دے اتے لا کے ہݨ اپݨی تیاری دے اندر مصروف ہے۔ رب کعبہ دی قسم، جیڑھا بھیݨ دی پاک نگاہ ڳئی ہے، آکھو ویر حسین دا متھا چم کے آہدی ہے، ویرا، میں تیݙی کالی ݙاڑھی ݙٹھی ہئی، اڄ ݙاڑھی ساری خون دے اندر رنگین نظر پئی آندی ہے۔ میݙے مولا حسین فرمائے، بھیݨ، توں خیمے دے وچ موجود ہے، میں کربلا وچ علی اکبر دا جیڑھا لاشا چاتے، ظالم آواز ݙتی ہے، حسین، اپݨے پتر دے سینے وچوں برچھی دا بل کڈھ، میݙا پتر تکلیف کنے نڈھال ہا، میݙے چہرے کوں ݙیکھ کراہیں آہدے، بابا صبر دے نال برچھی دا بل ایویں کڈھ، بابا توں وی قرآن پڑھدا رہ، تیݙا پتر علی اکبر وی قرآن پڑھدا رہ۔ سبحان اللہ۔ آواز نال آکھو ذرا سبحان اللہ۔ ہیں واسطے میں پیار دے جملے چ آکھݨا چاہنداں، قرآن دے قاری میں سئیں سئیں ݙٹھے، قرآن دے قاری میں سئیں سئیں ݙٹھے، اتے نماز دا قاری ہک، ہتھ وی رتے یارو، پیر وی رتے، اتے متھا رتو رت۔ کربل والی او یارو نگری وچ جݙاں کیتے دعا دے کھڑے ہتھ، الغیب کنوں آواز آئی، اے بہشت وی تیݙے ہتھ۔ اے حسین۔ میݙا ہاں ٹھرے، اچی آواز نال ضرور ٻولو۔ اے حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ اے حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ زندہ آیا جبریل ہووے، بݨیا کل کائنات دا پیر او شبیر۔ او سوہݨی جنس دا مالک ہا، گھدی کربل وچ جاگیر او شبیر۔ جئیں موت کوں مل گھن مار ݙتا، پرسوز رنی تقدیر او شبیر۔ اے حسین۔ اے حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے ہم کو آج تک وہ آپ کی اعلیٰ نماز۔ ریت پہ خنجر تلے پڑھنا دوگانہ۔ ہک دفعہ حسینی ہووݨ دا حق ݙیو، ہتھ چا کے ٻولو ذرا، واہ حسین۔ ماشاءاللہ، اچی آواز نال ٻولو ذرا، واہ۔ امام الانبیاء دے پاک غلامو، جیں ویلے میݙے مولا حسین ڳئن خیمے دے اندر، بھیݨ پچھی۔ فرمایا، ویرا، تیݙی کالی ݙاڑھی ہئی، اڄ خون دے اندر رنگین ہے، دامن وقت گنجائش نہیں۔ توجہ نال آخری جملہ عرض پیا کریندا، محبت دے انداز دے اندر۔ فرمایا، ویرا، تیݙی کالی ݙاڑھی خون دے اندر کیویں رنگین ہوئی ہے؟ میݙے مولا حسین فرمایا، میݙی بھیݨ، توں خیمے دے اندر ہاویں، میں کربلا دے اندر ڳیاں، جیں ویلے یزیدیاں آکھے، علی اکبر دے سینے وچوں برچھی دا پھل کڈھ۔